گرمي جي شدت ۾ اضافو ٿيندي ئي حيسڪو وارن شهرين کي اکيون ڏيکارڻ شروع ڪري ڇڏيون. هڪ پاسي بجلي جي اک ٻوٽ ته ٻئي پاسي هٿرادو ڊگهي لوڊشيڊنگ شهرين جو جيئڻ ئي جنجال ڪري ڇڏيو. گرمي ڪي شدت بڙهتي جا رهي هي اور اس ڪي اندر اتني لوڊ شيڊنگ ڪر ديتي هين تو وو ظاهر بات هي بنده جو هي وو بي حال هو جاتا هي. حيدرآباد شهر ۽ ڀرپاسي وارن علائقن ۾ ڇهه ڪلاڪن بدران 14 ڪلاڪن کان 16 ڪلاڪ بجلي بند ٿيڻ سبب ڪاروبار ته متاثر ٿئي پيو، گڏوگڏ گرمي شهرين جا لاهه ئي ڪڍي ڇڏيا آهن. ساري رات مڇر ڪاٽتا، نيند هي نهي آتي هي، يهان سي سارا دن جاتا، ٿڪي هوئي، پريشان هي، لائٽ نهي هوتي تو. ڀائي بڙي تڪليف هوتي هي، ايسا معلوم هوتا هي جيسي ڪوئي بس زندگي سي بيزار هو گيا انسان، سمجهي نه، بچي ڪي گهر ۾ جائو تو سب ڪو ضرورت هي، لائٽ هي، پنکا هي، ڪسي ڪي گهر ۾ تو اي سي هي، ڪسي ڪي گهر ۾ تو بيچاري ڪي پاس. ڪيسي گذارا ڪرتا هي سمجهه لائٽ بل اتني ڪي اتني ڀيج دينگي. شهرين جو چوڻ آهي ته رمضان جو ڀلارو مهينو ويجهو ايندي ئي حيسڪو وارن ڊگهي لوڊشيڊنگ شروع ڪري ڇڏي آهي، جڏهن ته رمضان ۾ به اهڙي صورتحال رهي ته روزيدارن کي سخت پريشاني کي منهن ڏيڻو پوندو. جب لائٽ نهي هوتي تو بڙي تڪليف هوتي هي ايڪ گهنٽي ڪي بولتي هين ٽائمنگ والي لائٽ تو جاري نهي هي ٽائمنگ هوتي هي ڦر لمبي لمبي ٽائمنگ رهتي هي تين چار پانچ گهنٽي پتا هي نهي هوتا ڪي لائٽ ڪب آئي گي اور ڪب جائي گي. شهرين حڪومت کان مطالبو ڪيو آهي ته هٿرادو لوڊشيڊنگ تي ضابطو آڻي شهرين کي پريشاني کان بچايو وڃي. ڪئميرا مين شاهد رند سان گڏ Feroz Pabar, Sindh T V news, Hyderabad.